السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال وی اساں کہ اپڈیٹ کر ݙیوں، کیونکہ ریٹ the تاں کوئی خاص رد و بدل کوئی نہیں تھیا، تاں مزید وی تہاکوں تازہ ترین اپڈیٹ مل ونڄے، کیونکہ ساݙے لیے دے وچ کوئی خاص ریٹ the اڄ رد و بدل کوئی نہیں تھیا، تاں اوندے مطابق جیڑھا وی تھوڑا بہت ہے تاں اوندے مطابق تہاکوں اپڈیٹ کر ݙیندے ہیں۔ تاں سب توں پہلے میں تہاݙے دوستاں کوں ݙساواں چا کہ 330 what they panel ساݙے کول موجود ہن پئے، تے او اگر کہیں بھائی کوں ضرورت ہوون تاں او مل سڳدن۔ تاں ٻہوں ہی اچھی کنڈیشن دے پینل ہن پئے، لپیاں کنیکٹر مکمل جینوئن، تاں 8، 8.25 ایمپیئر تے 41، 42 وولٹ۔ تاں او اگر کہیں دوست کوں ضرورت ہوون تاں او وی ایہو کر سڳدے۔ تے کینیڈین کمپنی دے 380 what they چھی پینل او وی ہن، اگر او وی کوئی دوست گھنے، اوندی پیمائش 3979 ہے، جیکوں سینٹر دے وچ ݙنڈا ہے، اے گریڈ دے پینل ہن، تاں او وی مل سڳدن۔ تاں اچھا، ایندے توں علاوہ ہݨ تہاکوں ݙساؤں چا ریٹ اڄ دے جیڑھی صورتحال ساݙے لیے دے وچ رہ ڳئی ہے۔ لونجی ہائیمو 6 او 58 روپے تے لونجی ہائیمو 5 اوندا اڄ دا جیڑھا ریٹ چلے وے، او چلے 56.5 روپے پر واٹ۔ 555 تے 60 والا مال ہائیمو 5 دے وچ موجود رہ ڳئے۔ تاں باقی ایندے توں علاوہ جنکو این ٹائپ، اوندا ریٹ فی الحال وی ساریاں توں اپ کھڑے، اوندا وی 575 والا مال ہے پیا، تاں اوندا وی ریٹ 59 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ باقی ہن پئے کینیڈین دا مال، کینیڈین دا این ٹائپ the وی مال آ ڳئے، جس ویلے ساݙے کولوں آسی اوندی وی اپڈیٹ ضرور کریسوں۔ اس ٹائم مال ساݙے کولوں این ٹائپ کینیڈین دا کوئی نہیں۔ تے جیڑھا مال پئے پی ٹائپ they وچ کینیڈین دا، اوندا ریٹ اڄ دا جیڑھا ہے 51 روپے پر واٹ ہے۔ تاں او وی 550 والا مال ہے۔ ایندے توں علاوہ باقی جے اے دا وی سارے دوست پچھدن، تاں اوندا وی 50 روپے پر واٹ۔ او وی 550 دے وچ آندا پئے تے 45 دے وچ وی آندا پئے۔ تے باقی ہے جنکو پی ٹائپ، اوندا وی جیڑھا ریٹ ہے پیا، او وی 55 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ باقی وی اگر کہیں دوست کوں جیڑھے پینل ضرورت ہوون تاں او رابطہ کر سڳدے، لیکن زیادہ چلݨ والے وی ایہا پینل ہوندن۔ اساݙی کوشش ہوندی کہ جیڑھا زیادہ پینل چلݨ والے اوندی ریٹ دی اپڈیٹ کر چھوڑوں۔ تاں باقی انوریکس دا وی سارے دوست پچھدن، انوریکس دا وی اس ٹائم 60 روپے پر واٹ ہے پیا۔ اگر کہیں دوست کوں ضرورت ہووے تاں ساݙے کولوں مال کونی تے کہیں ٻئے دوست کول ہوندے، اوندے کولوں منگوا ݙینے ہیں۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔